السلام عليكم ورحمة الله وبركاته. لا حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرة قدر النبي عليه الصلاة والسلام وإلى حضرة إلياس النبي عليه الصلاة والسلام وإلى حضرة إدريس النبي عليه الصلاة والسلام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة شيخنا عبد الرحمن أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة قطب الزمان سيد علي برمي قدس الله سره العزيز وإلى حضرة ولي الله غيب منقلم قديما قدس الله سره العزيز وإلى حضرة أحمد الكبير رفاعي قدس الله سره العزيز وإلى حضرة غوث العالم محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز وإلى حضرة سيمن الله مدبولي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة قطب الزمان سيد عالم برمي قدس الله سره العزيز وإلى حضرة أجمير خواجة قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة.
اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت أشهدك وأشهد حمد عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وصحبه وسلم نبيا ورسولا. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. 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 اللهم صل على سيدنا محمد
وآله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم إني أسألك من فجاءة الخير وأعوذ بك من فجاءة الشر. اللهم أنت ربي لا إله إلا أنت وحدك لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت وعليك توكلت وأنت رب العرش العظيم. ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. يا حي يا قيوم برحمتك أستغيث ومن عذابك أستجير. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي ولا إلى أحد من خلقك طرفة عين. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل. وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أسألك العافية في الدين والدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي. وأعوذ بك بعظمتك أن أغتال من تحتي. اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني وأنت على كل شيء قدير. أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وآله وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. اللهم بك أصبحنا وبك أمسينا. اللهم بك أمسينا وبك أصبحنا وبك نحيا وبك نموت وعليك نتوكل وإليك النشور وإليك المصير. أصبحنا وأصبح الملك لله أمسينا وأمسى الملك لله والحمد لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه. اللهم إني أسألك خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها. اللهم إني أسألك خير هذا اليوم وخير ما فيه وخير ما قبله وخير ما بعده. وأعوذ بك من شر هذا اليوم وشر ما فيه وشر ما قبله وشر ما بعده.
اللهم إني أسأل خير هذه الليلة وخير ما فيها وخير ما قبلها وخير ما بعدها، وأعوذ بك من شر هذا الليلة وشر ما فيها وشر ما قبلها وشر ما بعدها. اللهم ما أصبح بي أمس بي، اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك، ولك الحمد ولك الشكر على ذلك. سبحان الله وبحمده عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماته. اللهم سبحانك سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله عدد ما خلق في السماء، سبحان الله عدد ما خلق في الأرض، سبحان الله عدد ما بين ذلك، سبحان الله عدد ما هو خالق. الحمد لله عدد ما خلق في السماء، الحمد لله عدد ما خلق في الأرض، الحمد لله عدد ما بين ذلك، الحمد لله عدد ما هو خالق. لا إله إلا الله عدد ما خلق في السماء، لا إله إلا الله عدد ما خلق في الأرض، لا إله إلا الله عدد ما بين ذلك، لا إله إلا الله عدد ما هو خالق. الله أكبر عدد ما خلق في السماء، الله أكبر عدد ما خلق في الأرض، الله أكبر عدد ما بين ذلك، الله أكبر عدد ما هو خالق. لا إله إلا الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما خلق في السماء، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما خلق في الأرض، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما بين ذلك، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما هو خالق. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. عدد كل ذرة ألف مرة. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. عدد ما كل ذرة ألف مرة. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. عدد كل ذرة ألف مرة. بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله. بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله. بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله.
بسم الله ما يشاء الله لا يسوق الخير إلا الله بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح ربي رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه عدد ما كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في السماء عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة കറണ്ട് ഇല്ല, കറണ്ട് പോയതുകൊണ്ട് കാണുന്നില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله صدق الله عليه وسلم. നമ്മുടെ
ഹിഫ്ളുൽ ഖുർആൻ കോളേജിലേക്ക് ഒരുപാട് ആളുകൾ സംഭാവന നൽകിയിട്ടുണ്ട്. പ്രത്യേകമായി ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ടും ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. ഹിഫ്ളുൽ ഖുർആനിന്റെ ബിൽഡിങ്ങിന്റെ ജോലി നിർമ്മാണം നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിന്റെ പൂർത്തീകരണത്തിന് വേണ്ടി സഹായിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെയും അല്ലാഹുവെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ കൂട്ടത്തിൽ ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ച പലരും ഉണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد لك الشكر حتى ترضى اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد റഹ്മറാഹിമായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജാതിരാജനായ രാജസയ്യിദായ സമദായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ സാധുക്കളാണ് റഹ്മാനെ, പാപികളാണ് റഹ്മാനെ, ദോഷികളാണ് റഹ്മാനെ. ആഖിറസമാന കാലഘട്ടത്തിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുന്ന ചണ്ടിച്ചവറുകളാണ് റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ തെറ്റുകുറ്റങ്ങളെല്ലാം നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ, മാഫ് നൽകണം റഹ്മാനെ. റഹ്മാനെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ജീവിതം സംശുദ്ധമാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ പൊരുത്തപ്പെട്ട നിലക്കുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നീ ഇഷ്ടമുള്ള, നീ സ്നേഹിക്കുന്ന അടിമകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ കോപിക്കുന്ന, നീ വെറുക്കുന്ന ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരാളെ പോലും അത്തരം ആളുകളിൽ നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങൾ നിന്റെ മെഹബൂബുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തണം അല്ലാഹ്. നിന്റെ മെഹബൂബുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഞങ്ങളാക്കി തരണമല്ലാഹ്. നിന്റെ മെഹബൂബുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ആക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ പ്രവർത്തിക്കുന്ന പ്രവർത്തനങ്ങളെല്ലാം ദീനിന്റെ ഖിദ്മത്തുകളുടെ കൂട്ടത്തിലാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ നടത്തവും ഞങ്ങളുടെ പ്രവർത്തനങ്ങളും ഞങ്ങളുടെ വാക്കുകളും ചിന്തകളും എല്ലാം ദീനിനുള്ളതാക്കി തരണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, നിന്നെ മറന്നുകൊണ്ടുള്ള, നിന്നെ കോട്ടം വരുന്ന ഒന്നും ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഉണ്ടാക്കിയിടല്ല അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഈമാനിനും തഖ്വക്കും കോട്ടം വരുന്ന ഒന്നും നീ ഞങ്ങൾക്ക് നൽകിയിടല്ല അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, തഖ്വയേറ്റി തരണം റഹ്മാനെ, വറയേറ്റി തരണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലത്തോളം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, സന്തോഷത്തോടെ, റാഹത്തോടെ ജീവിച്ചും അവസാനം മരിക്കുമ്പോൾ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമ തൗഹീദ് ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ പൊന്നാര മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുത്തഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നീ പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹിഫ്ളുൽ ഖുർആൻ കോളേജിലേക്കും ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങളിലേക്കും സഹകരിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആരൊക്കെ സഹായിച്ചിട്ടുണ്ടോ, ആരൊക്കെ സഹായിക്കുന്നുണ്ടോ, ആരൊക്കെ സഹകരിക്കുന്നുണ്ടോ, അവരെ ഒരാളെ പോലും നീ വെറുതെയാക്കല്ല റഹ്മാനെ. അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണമല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, അവരുടെ നാടും വീടും സ്ഥലവും എല്ലാം നീ അറിയുന്നവനാണ് റബ്ബേ.
അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെയും നീ അറിയുന്നവനാണ് അല്ലാ. അവരുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാന്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ കടങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്ന പലരുമുണ്ട് റഹ്മാന്. കടങ്ങളെ വീട്ടാനുള്ള വഴി നീ കാണിച്ചു തരണമല്ലോ. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴി നീ കാണിച്ചു തരണം റഹ്മാന്. അള്ളാഹുവേ, ജോലിയില്ലാതെ വിഷമങ്ങൾ പറഞ്ഞവർ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാന്. യോജിക്കുന്ന നല്ല ഖൈറായ ജോലി നീ നൽകണം റഹ്മാന്. നീ നൽകണം റഹ്മാന്. വീടില്ലാതെ വിഷമങ്ങൾ പറഞ്ഞവർ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാന്. റഹ്മാനായ റബ്ബേ, എത്രയും പെട്ടെന്ന് സ്വന്തമായി വീട് നിർമ്മിച്ച് അതിൽ കൂടാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അതിനുള്ള വഴികളെല്ലാം നീ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. വിവാഹം പ്രായമെത്തിയ പെൺമക്കളുടെ വിവാഹം ശരിയാകാൻ വേണ്ടി ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട് റഹ്മാനെ. യോജിച്ച ഇണകളെ നീ ചേർത്ത് കൊടുക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, വിവാഹം ശരിയാകണമെന്ന് പറഞ്ഞ ആൺമക്കളുണ്ട് റഹ്മാനെ. അവർക്ക് യോജിച്ച ഇണകളെ നീ ചേർത്ത് കൊടുക്കണം റഹ്മാനെ. വിവാഹം കഴിഞ്ഞ് കുഞ്ഞിക്കാൽ കാണണമെന്ന് ആഗ്രഹങ്ങൾ പറഞ്ഞവർ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണം റഹ്മാനെ. മക്കളുണ്ട്, മക്കളുടെ പേരിൽ ദുആ ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞവരുണ്ട് റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, മാതാപിതാക്കളെയും ദീനിനെയും അനുസരിക്കുന്ന പൊന്ന മക്കളാക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കളെയും ദീനിനെയും അനുസരിക്കുന്ന നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. ബുദ്ധിശക്തി നൽകണം റഹ്മാനെ. ഓർമ്മശക്തി നൽകണം റഹ്മാനെ. ദീനിനും സമൂഹത്തിനും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കിടണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ അറിയുന്നവനാണ്, കാണുന്നവനാണ് റഹ്മാനായ റബ്ബ്. ഞങ്ങളുടെ ഭാവിയിൽ എന്തെങ്കിലും ഷർറുകൾ നീ വിധിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ റഹ്മാനായ റബ്ബേ, ആ ഷർറുകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് തട്ടി ദൂരീകരിച്ച് ഖൈറിന്റെ വഴികൾ നീ ഞങ്ങൾക്ക് തുറന്നുകൊണ്ട റഹ്മാനെ. ഖൈറല്ലാത്തതിലേക്ക് നീ ഞങ്ങളെ തിരിക്കല്ല റബ്ബ്. ഷർറുകൾ നീ ഞങ്ങളെ അടുപ്പിക്കല്ല അല്ലാ. ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നുകൊണ്ട അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണമല്ലാ. ആരുടെ മുമ്പിലും നീ ഞങ്ങളെ വഷളാക്കിടല്ല റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ആര് ഞങ്ങളെ കൈവിടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവിടല്ല റഹ്മാനെ. റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവിടല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ അടുക്കൽ ചികിത്സക്ക് വേണ്ടി വരുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. അവരുടെ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. രോഗങ്ങളെല്ലാം നീ സുഖപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കൊരു കഴിവുമില്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്നെ കണ്ടുകൊണ്ടാണ് ഞങ്ങൾ ഏറ്റെടുക്കുന്നത്. റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങൾ ഏറ്റെടുത്ത മുഴുവൻ കാര്യങ്ങളും റബ്ബാകുന്ന നീ ഏറ്റെടുക്കണമല്ലാ. റബ്ബാകുന്ന നീ ഏറ്റെടുക്കണമല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് അവസാനം മരിക്കുന്ന സമയത്ത് നിന്നോടും നിന്റെ അടിമകളോടും വീട്ടേണ്ടുന്ന ഹക്കടപാടുകൾ വീട്ടിയതിന് ശേഷമല്ലാതെ ഞങ്ങളെ നീ തിരിച്ചു വിളിക്കല്ല റഹ്മാനെ. നീ തിരിച്ചു വിളിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹിഫ്ളുൽ ഖുർആനിന്റെ കാര്യത്തിനും മറ്റുള്ള എല്ലാ പദ്ധതികളിലേക്കും സഹായിക്കുന്ന ആരൊക്കെയുണ്ടോ അവർ ഒരാളെ പോലും നീ വെറുതെ ആക്കല്ല റഹ്മാനെ. എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ ഞങ്ങളെ സഹായിക്കുന്നത്, ആ സ്ഥാപനത്തെ സഹായിക്കുന്നത്, ആ ഉദ്ദേശങ്ങളെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله കൃത്യമായി 6:30 മണിക്ക് തന്നെ എല്ലാ ദിവസവും ലൈവ് ഉണ്ടാവും. അതിൽ പ്രത്യേകിച്ച്
ഹിഫ്ള് ഖുർആൻ കോളേജിൽ വേണ്ടി സഹായിച്ചവർക്ക് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ നടത്തും. അള്ളാഹു നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളും പരിപൂർണമായി വിജയങ്ങളിൽ നിന്ന് വിജയങ്ങളിലേക്ക് അള്ളാഹു എത്തിച്ചു തരട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.